ٽنڊوڄام مان خبر ڏيندا هلون ته ڳوٺ شير محمد مري ۾ سينٽ ايلزبيٿ اسپتال پاران هڪ ڏينهن جي مفت طبعي ڪئمپ لڳائي وئي. ان موقعي تي سينٽ ايلزبيٿ اسپتال جي M S doctor Syed Sajjad Hussain Naqvi Faryad Inayat چيو ته هي ڪئمپ خدمت خلق جي تحت قائم ڪئي وئي آهي ته جيئن هتي جي مستحق ۽ غريب ماڻهن جو مفت ۾ علاج ڪيو وڃي. ڪئمپ ۾ ٽائيفائيڊ، نزله، زڪام ۽ چمڙي جي بيمارين جي 300 کان وڌيڪ مريضن جو معائنو ڪيو ويو ۽ مفت دوائون پڻ ڏنيون ويون. ان موقعي تي. پرامن سنڌ پاڪستان جي چيئرمين محمد سليم ميمڻ، صدر شوڪت علي نونداني، مجاهد پسيو چيو ته سينٽ ايلزبيٿ اسپتال انسانيت جي ناتي بنا رنگ نسل خدمت ڪري رهي آهي جن جي مثال نٿي ملي، پرامن سنڌ پاڪستان جي ٽيم سينٽ ايلزبيٿ جي ٽيم جو ڀرپور ساٿ ڏنو آهي ۽ انشاء الله پرامن سنڌ پاڪستان جو تعاون هميشه جاري رهندو. Soomro three D wall paper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.